هذه سيارة للبيع بنشتريها، اللي مو مصدقني يشوف. شوفوا مكتوب للبيع، ها نظيفة، البودي نظيف، الكفرات جديدة، موجودة ببنبان. ها شوفوا الصندوق، لا تفوتكم. اللي بيشتري يتصل علينا وبإذن الله نوصلها له. ها الماكينة نظيفة، شوف يا سلام. ها شوفوا الماكينة نظيفة، نظيفة مرة. ها البوري أعتقد إنه يضرب، ما أدري. شوفوا الجير، ها شوف الجير القديم هذا اللي هنا. شوف المراتب جلد جلد، لا تفوتكم يا شباب. البيبان أبد فور، يا سلام. شوفوا الكفرات، ها شوفوا الكفرات، ها شوفوا الكفرات، يا سلام، جنوط، لا تفوتكم يا شباب. اتصلوا علينا. شوفوا الوجه، ها اتصلوا علينا البيع، اتصلوا علينا وإن شاء الله نوصل لكم.